گیلداستان گمار سلن سال دبرزده موسیای دبخته و خیال و مخته دیل سر دوم کوچیکانی سالانم کویتنی بیشیجه غیرز هویا کی پیله بستی هویا کی عالم آب ببردی بیتر خواب بردی هویا کی پک دنیا تی ناز کشه یوتی فرمان بو تو بیوتی مار پادشاهی تی پنه کیه رستی تره بگه مولا مست مار تیشین دنیای فگردنه ای حتی خیال و مختنه مره دیل فرسه بخ مار خانه دروازه وازه نکوده تا چکر واشتو بو لبدن تو مام دره بیفته پرچین دور سفته خاک ارشین بامو پک ایتا کش خال ریزدلش باورده آدم چومده ورستی تا تی چوم کارگودی واش بویو دور سفته پرچین و گمارم نگو هچین ایتا جنگل همه چی جدر بگیر تا پرچین بگیر تا سره بگیر تا خانه ایوان و تلار و حتی خانه لوجنک هچین ایتا ارکستر منستی خوساز و دم و دستگاه مره که ایتا یه ناجه کشه که بایه ایتا صدا جه اون سازن در باوره ولی هیچ کس که نمویی هیچی بلکه اون همه تمتوم ذهن پورا بستو بو پیله جیگفته ایچگره جه اتو اینو بکی هچین ایتا دست گل بو ایتا دست گل که خیال ایتا نقاش و ایتا مجسم ساز و ایتا آهنگ سازه دوجین بکودی بید بزین بینیشتی بید ایچی چکودی بید که تمام اوشون هنر خانه من جیمو بستی بید خانه افندرستی هچین تی کلاجو تی سر کفتی من استی جو اون همه غشنگی اون همه گلاز اون همه ترتونیزی هچین ما آشپزخانه ته هچین آدم دیل بردی وای اگه زمستانم ببوستی بی بوشو بی آشپزخانه اتاق من وستی فچمه را بوشو بی بینیشتی بی کله جه دود فرنکشان جیما بستو اتاق من تا دست فرست ای طرف مای دودی جلست دیفار رفجه ای طرف نولدانان دیچه بو جه بادمجان ترشی و سیر ترشی بگیر تا هفته بیجار و گمجه اشپل و چه دنم هرچی تی دیل و کلور نیشتی و ایتا قبدن سپاوی سر همیشه قوری مره دیل فدهی قلوه فگفتی نیشتی و ایتا غن پالو دکودی تی جنه وجه آوردی بس اینم کی تی کنه گرمه گفتی تی خیال هورشین کدی و ایتا ایشمردی و شوی هویا کی دیل نهاب آشپزخانه اتاقه که بیرون امویی تی چوم دکفتی خانه جلویو دگردستی چپ دست ایتا کچی پیلکان جه اموی خانه ایوان سرم اسیر وشده جه سر تا اوسر ستونم خیال را آهن منسن دو طرف وشن مخبوسته بزین اون جگمه جوتیان بگیر تا خانه مرکویی و هندوانه دیچه بویو یا اینکه جگرک جلسته تی سر رسته کدی مشتکلوشان دی که پک خیال نقاشی ببسته و شنان من تترج هم دیگه کششو بچسبسا آدم چوم قاقا کدی او سر ایوانم ایتا چوبی پیلکان تی غده دورسته ایوانی جه تره بردی تلار سرم ایتا سر چوبی صندوق تی چوم ناز دی ایتا سرم میمانی رخت خوابان دیچه ببسته تازه مهمننه چون برای کدی تا بستننم تلار سر هچین چرچر بو تلار سر نیشتن و زبال خواب هیزر تا پادشای خواب دین اونم زبال سمفونی مره زلزله جه ای طرف چیچینین و کشکرتان و کلچن جه ای طرف گگلف مندسدایم اوشونه اوجدن خانه جلویم همیشه آب فکوده هیست خاک و کشخل بزه هچین اون خاک ات تیستره و سدی تره توره کدی هسره منم مار لشکر فترات کدن نها بویو خروس میدنداری پک خیال ایت پادگان بویو ایت جنرال با اون سربازان هچین مار جه سگ منسن ترسی خانه دورم پرچین ببسته وقتی آفتاب ده تبستی خیال که جه اون
گاگلف ایتا دریا آتش سوسوزی بزین موجن رنگ برنگ پرچین درزان جا سر دیتی چوما راسته پرچین دیمه او سر گمار بود تابستانن ولشت بو فت وراوان ها گمار بویو مار داد بیداد خانمن که یمی جن دکفتی یمی پیر جن که اونا فتشیم کوچکانی می ولولکارن مار داد درآوردی پیلا بست پسیم می ترکم بازی بیچاره جا گفتم بو که گمار فتشه من گفتیم می پیر خیلی چکنه می پیرن امرویو فردا کدی باز این که مار یک روند اون جان دکفتی که گمار فتش اونم تبدیل میگردن که هی گفتی آخه زن ها پیلگی لندهور ایتا گمارم نتشه چه خیلی بکنه مارم خود سزهی خود کمر می پیره تشر زهی که میزاک چرگی لندهور منم همیشه که ها وقت مره بیشتر لیسکه بودیم خیال آسمان سولاخ بسته من بکفتم بیجر مار نازم که دی نگو ایجور مره خره کدی که بیچاره خودشم ننستی هم نزدنن هم مره نز بدشته کدی و مار پسر هم خودش خط بازی نخندیم ولی خواه چی تنستیم بکنم نتنستیم مار ناز جلوی بگیرم تازه مره خیلی خوشم این میمار مره نزدهی و همیشه مره دیل زی سالون سال بگذشته بود که ده هم پیره بسته بود هم مارده او سالان جوانی حوصله نشدی بیچاره و تو خانه چکودی ایتا دست و گل و بزر و سمفونی بویو و دار و درخت و تلار و وشن و رف و گرکن با گمار فتشتن که ده ببست هچین لف تبده امی خانه بشو بیایه آخری روز اکه بو آخری یاد جا کویتا جا بو آخری دفعه که آخری دفعه نبو آخری همیشک بو شایدم هروز بو هروز که نه من ما رو خط خندیم نه پیر ولی ایروز دیگه بو ایروز که مار حکم بگودو بو که گمار جن وستی دکفتن اونه فتشتن هروز که مار با خبردار بست ایتلنتیه دمخت بو بیشار ستا تا او سر محل بوشو بو هروز بو که می جن دکفتو بو می ترکم کاران اونه زله باورده بو هروز تازه با ما بو پیر شلوار لنگن چکره ور بکشه و سرمن خود سو دیمه آب زبخسی ایوان هیره سر نیشته بو مار داده بیداده اشته بستنده بو تازه مومم خانمه مار لشکر جمعی جلو ایجور پرکشین مره بگروختی بید که مار سده بیرون با ما کشکن دم زیزای جن خنده مره مار بگفت بوم که مگه کلوشکن دست شه کشکن دم چک شون حتی فرسه فنرسه میمار بنشته می لبلا بیجیر بایه بگفته زای جن ادازه بگیر بوشو گمار فتش هچین ایتا جنگل بسته تی پیر کی ده پیللاتا بسته یک کس خط نخنی من که بادم آخه آدم ها پیلگی جوان زهی بدری و بزین اون داد فرس نبود ایتا بدر آب و گوشت پسی هم میدیم پره بشستم هم بدر جا آب ادوشتم پیر حتی امر فندرستان دو مار دازه بیفتو بو خود دست میرفت ایسا بو که دازه جون فیرم حتی جون گفتم بویو جمن نشته بستن مره فندرستی میپیره فندرستی نه من جون خوردیم نه میپیر ای دفعی ما را بیدیم خود چادره بازه کده دوباره خود کمر و پخته دست حسین بجور بزیو دازه بیفته بوشو گمار تره تا و خبرداره بیم بیدیم دکفت گمار جن پیر ویریشتو بشه مار ویرجه می لباسه بکنده بون قتل دکوده ده بودو بشو مار بر پیر می رفه من پیر رفه مار گمار برچین کدن دو بیو ایجور که دشملو فتن نکشم گمار فتشتن دو بو بشم داز جمار دست فکرم فانده جمون گفتن و جون اوجه ندن پیر حرفن نشتوستی گفتی ایجور که بخستی بگفتی می زبان مودر باورده انقدر شما را بگفتم گمار فتشید می صرف ده که فان تشیدی های گفتی مارتی پیر خوب تی مار خوب آخه تی گمار فتشتن چیه اینقدر ما را اذیت بکودم که کوچکانی من سنج گمار فتشتن دست بکشه و دازه می طرف بگفته مرا خسی فورنه منم که اون دست بخنده دنسیم هچین دازه مرا دور اوسدن داره بیشتر اون اذیت کودیم
ایده دست مره میده سبیگفته منم مره لیسکا کدیم اون چرخسی دازه ویته دست مره تکان دیگه یعنی مره خیلی بزنه منم اونو دور های گفتیم و چرخزیم بیچاره ایقاد میده سبیگفته خود دور بچرخنه که اون سر دورن بشویو هوتو خوب پاسر وشن سر پختبو بینیشته پیر هچین خوش مکم بگیفت و خنده بودی هروز می مار خنده گیفتم بویو می پیر تماشا هروز بو آخری روز آخری همیشه که یاد هروز کی امرو بسته هو یاد هو خاطره هو خانه هو گمار هروز کی امروز خیال اورشین کدن هروز کی امرو می خیال منستن گماره با چمان خواه کده این مشت عرصو بگفته یاد گماره فتشته